درود بر محمد. بس کوئی خطبہ نہیں، کوئی لمبائی نہیں، نیڑی میں فرمائش کی تھی نے، میں اگے دی وضاحت کرن دا نہ پھر بھی وضاحت کرن نہ بھلا ہوئے فضل آمن دا آج پتہ نہیں تو اسے تھے یا نہیں، میں نے اس سفر دے دوران ٹیلی فون سے لکھوایا آج بند کہ جنہ کربلا ہوئے ایک لاکھ چوی ہزار انبیاء دے محسن حسین دے کول بہوا مضمون پڑھدا انہاں دی خواہش ہی ہوئے قبلہ شاہ صاحب دی خواہش ہی ہوئے دو منگیا پڑھدا شاید منظوری ہے حکم ہی ہے تے میں نو آکھا بھائی جلے ونجے نا سرکار دے کول تے ایک سوال پوچھا مظلوم کربلا تو میں اس دی خواہش دے مطابق اتے ون کے سرکار تو وہ سوال پوچھے تے بعد وہ بھی دسینا کہ میرے ذہن وچ پھر میں سوچے نا جڑا یہ سوال ہے تا صحیح وہ دا جواب آئے تے اس جواب دے نال ریلیٹڈ ایک بیوی دا اپنا وین کر کے ایک مرثیہ یا نویا کے نام دے سکینہ پھر اس کو بعد تو سن مولا اجر عظیم عطا کر سوال یہ کیتا ہے جڑے گیا مظلوم دے کول اتے جیڑی کیفیت ہے وہ بندہ بیان نہیں کر سکتا کتنے تو حسین حسین کرے لے ہوں روندے پے ہوں جیلے حسین دے کولو کھلتا ہوں وہ ایک منظر ہی عجیب ہے وہ ایک گل ہی عجیب ہے سامنے وہ مقام ہے جتے بھیڑی کھلوتی رہی سامنے مظلوم دی مقتل ہے سامنے چادر مزار ہے مزار دے وچ ہم شکل بھی اس پر مزار سمائی پہ علی اصغر نوحان دے نال لائی پے بس اتے مندر دیکھ کے نا کہ سرکار نے علی اکبر نو نال سمایا پیرا نے پاس ہوئے علی اصغر ہاں دے نال اتے بھائی یہ سوال کیتا او پیو پترانی الفت دا اکسان ڈٹھا ہے عجب غریب این لگ دائے شاہ جمدہ پہ او اکبر دا درمی سوال کڑا کتا ہے عرض کی تی ہاتھ جوڑ لا پوچھ دے کوندا سردار مدینہ کیڑی گل دوے پتر تنگو سمائی پیو ہے کیت گئی سردار مدینہ جو پکار تک سمائی پیا ہے وہ کن گئی معصوم مدینہ یا پوچھے اکباری کولے اسراری کولے سمائی سکینہ کن گئی جڑی آ گئی بابا سینے میں نیندر نہیں آتی جڑی دویں رات باب دیا باد کے ساری رات نال چنتی رہیے سیدا کے سم پویا تیرا سینے گزارش کی جڑی تیرے سینے تو بغیر سمجھ نہیں جڑی تیرے تو پل نہیں وسدی کن گئی ادا دارو مولا نے اپنے طریقے نال جواب دیتا ہے ہمیشہ دسینا رانا ایک مجلس دے دوران ایک پڑھن والے نے پڑھائے جو زہرا دا چن موسے نے انبیاء جدا شب جمعہ نیے
جمعے دی شب ایک لاکھ چوی ہزار انبیاء جناب مصطفیٰ دی صدا چانن حسین دی ذری دا طواف کرنن حسین تیرا شکریہ ادا کرنا ہے تو سادا محسن تے سادی لاج رکھیے ادا درو جناب زہرا وی آنن جناب امیر المومنین آنن جناب حسن آنن او پردے پیان جدا اد رات ڈھل پونی زہرا دے چند آواز آندی نانا جی لال حسین اما زہرا جی حسین بابا علی جی حسین حسن برا جی حسین سارے انبیاء تسا میرا شکریہ ادا کرنا یو ہا حسین تے میں بھی ایک ہستی دا جیڑی میرے سانگے بازار چرن دی رہی ہے جیڑی چادر دی قربانی دتی ہے جیڑی بابے تو ہی شرم کر دی آئی ہے جیڑی بازار چرن دی رہی ہے جیڑی دربار چنگار دین دی رہی ہے سیدہ دے آؤ میرے نال میں شام بن جائے میں بھیڑ دا شکریہ ادا کرنا ہے ادا دارو خدا گوائے او پتہ نہیں اگے کیا پڑھ دے رہن میرے ذہن جواب آ گیا ہے ایت گل ایت لال جمعے دی رات جنا بھیڑ تو وتے کنے او جو سکینہ غریباں نے کہا میری نکھڑی آو میری بودھی آو بسید سماوڑا جائی آج دیرا ایک لانا بابے دے سینے سے سمرا آخری گال دا محرم بابا شہید ہویا سا تیرا سفر نو سکینہ تو گئی ہے آدھرانا بابے دنال زہران وی محبت آئی ہے بابے تو بعد نوے دی زندہ رہی ہے کوئی سکینہ نوی اجائی محبت آئی بابے تو بعد بطری دن زندہ ٹھکا گلا دیا یہ ہائے ہو سجاد توڑے ہی گنا بابے دا سار ملا رہے جناب لبابا خاتون سدس آخری بن پیا پڑھنا چاچی نو سدس آج یہ چاچی میری طرف چاچے دی قبر دیکھ نوے کلا سنے آنے میں کیڑا سکینہ رو کیا دیے میں دی طرف آنکھے چاچے کو پئی آدھی ہے بسری تیری موت دا مجھے میری معاف کرے غلطی ہے تو میری طرف پئی آدھی ہے بسری تیری موت دا مجھے میں بڑی آؤ میری معاف کرے غلطی ہے سکینہ دیے چاچے دسے چا او زندان دیرے سب کے میری گزر گئی زندگی تے نہیں بیکھے مو ناراض ہو دے وہ دی دور دی وسدی ماتمے ہوتے ہیں.
ماری سر بابا بیدا سجاد بیا ملوائے نوازا ہے ولنارو سائک واری سر بابا بیدا سجاد بیا ملوائے نوازا ہے ولنارو سائک